أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والصلوات وخاتم النبيين وما أرسلناك إلا رحمة للعالمين الصلوات عابد کو رات رو آگئے دربار شام بسم اللہ سلامت رہو سین راضی ابن بابا مدر گئے مولا زندگی کرو خیر ہوگی بسم اللہ عابد کو رات رو آگئے دربار شام نہ ہوئے شام نہ رلن آلی دیاں دیاں شام دے او یا کے سفر تے تنگ جائے وہ بازار شام بسم اللہ بسم اللہ بسم اللہ کرا میں بسم اللہ کرا جوانی نصیب ہوئی سلامت رہو زندگی ساری وہ نروار شام بسم اللہ کراں میں بسم اللہ کراں جی نو کراں جی لکھ فری پڑھاں میں بسم اللہ کراں سین راضی ہونے صحاب تو منگ دی پئیاں وامے پیوں دے علم دی وارس متا سمجھے میں بھولا بسم اللہ کراں جی بسم اللہ کراں جی بسم اللہ کراں جی میں نو کراں جی میں لکھ فری پڑھاں بسم اللہ صحاب تو منگ دی پئیاں وامے پیوں دے علم دیاں وارس متا سمجھے میں بھولا بسم اللہ جی میں نو کراں جی بسم اللہ کراں جی لکھ فری پڑھاں میں بسم اللہ کراں نہیں کھڑ سکدی
سلطان پیو دیتی عوام دے کوئی نئی مان بھراما دے تائی خالی ویدی واہ بھائی واہ بھائی واہ بسم اللہ جی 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 میں نو کرا جی نو کرا جی بسم اللہ کرا جی لکھ فری بڑھ جی میں نو کرا بابا میں نو کرا میں بسم اللہ کرا بسم اللہ سردار پیو دیتیاں عوام دے کوئی نئی مان بھراما دے تائی خالی ویندی واہ بھائی واہ بھائی واہ بسم اللہ کراں میں نو کراں بابا میں نو کراں جوانی نہ سوئی بوئی میں بسم اللہ کراں جی نو کراں جی نو کراں بھائی نے حکم کیتا جی جی میں نوکر ہوں ملنگ مولا حیاتی کری مولا بچین دی زندگی دراز کری بی بی آدی اے خیرات نہیں میں آگے اپنا اصحاب تو منگ دی بھائیاں میں پیو دے علم دیا وارس مت سمجھے میں بھولا واہ بھائی واہ بھائی واہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بی بیاں دی اے بہو دیر توڑی نہیں کھڑ سکدی اے سردار پیو دی تھی عوام دے کوئی نئی مان بھراما دے تائی خالی بیندی واہ بھائی واہ بھائی واہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کرا جتنے بندے محمد دی تھی دا دکھ سن کروں دے رومن آلیوں ترائے اجانا زمانے تے اوکھیاں یان دو مستور اوکھیاں سنیاں بسم اللہ جوانی نصیب ہوئی میں بسم اللہ کراں جی بسم اللہ کراں محمد دی تھی ہے قزان سنیاں ملکہ شام ترائے سنیاں واہ بھائی واہ بسم اللہ بسم اللہ جڑی محمد دی تھی سنیے جد مدینے دیاں گلیاں چلان ہویا ہے محمد بلال والے جڑی زخمی آئی حسنین بوسرے گیا دیا جلدی ونجو نانے بلال آنکھوں میں نوازان سنا واہ بھائی واہ بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بھائی جان دوئے بھیرام بھاج پین بلال دے گولین گالچ بھائی پا گیا دین اسا نہیں پیا دے ساڑی ماں پیا دی آئی آجین آزان سنا میں نو پتہ لگے میں بامے دی نکری اچھو وستی بھائیاں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بلال گولدستا جان تا سوار ہوئے جد آزان شروع کی تھی تیو فکر آکے اسو اشہاد ونہ محمد رسول اللہ اجا محمد گوائی دا فکر نائی مکاوے کہتا حسنین دیاں چوٹیاں ہوایا چھوڑ دیاں لی پیرے نلائن کوئی نی رو گیا دینا اولے ازان دے ساڑی ماں دیاں مٹھی گھٹی دیاں لے آدھی بیٹھی ہے بابا تیری آزان نام دیا پیانا زخمی تھی جیندی و دی واہ بھائی واہ بھائی واہ جی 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 ملنگ میں نوکر جی میں بسم اللہ کرا جی میں لکھ فری پڑا میں نوکر ہوں جی میں بسم اللہ کرا جی میں بسم اللہ کرا آزان دے بعد دوئے بھیرانا ندی زاریتے آئین زاکر دے پردن حسنین دعا منگی
عظمت حسین دی قسم حسن ہاتھ اٹھائیں حسین رو گیا دے ایک ویری دعا نہ منگے میں نانے نال کئی گل کرنی ہے اپنے سار تو ماما لا کے نانے دی ذری ترا گیا دے تو سجوا دے آئے مدینہ میرا ہے نگری جو تیری جواب دے تیری نگری اچ میری ماں زخمی کیوں ہے میری ماں ایڈی زخمی ہے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کراں میں بسم اللہ کراں جی نوکر جی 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 میں لکھ وری بڑا میں نوکر بابا میں نوکر میں نوکر رو گیا دے حسن ویر دعا نہ منگے میں نانے نال کئی گل کرنی اپنے سر تو ماما لا کے نانے دی ذری تیرا کیا دے تو سجوا دے آئے مدینہ میرا ہے نانا نگری جو تیری یہ قبر چبارا کے جواب دے تیری نگری اچ میری ماں زخمی کیوں ہے میری ماں ایڈی زخمی ہے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کرو جڑے بندے ادھر نہیں رونے حسین دی مجلس اچ بیٹھا ہے میں انہاں جنازیاں دا ذکر کھڑا سنائیں نا جنہاں دا وارث کوئی نہیں تاریخوں تو پڑھ کے وے اک جنازہ محمد ہوے بندے سات ہوے جنازہ بتول دو وے بندے نو وے جنازہ حسن دو وے کفن دو وے جنازہ حسین دو وے چامڑا لائی کوئی نو وے واہ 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 بسم اللہ کرنا جی میں نوکر جی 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 میں لکھ وری پڑھا رومنا لے او جھوٹ مارا میرے بچڑے مرن مسلمان ملنگ بتول نہ مارے آئی عظمت حسین دی قسم میں نہ ماریو نا تبیو دی قبر تے نہ گیا اٹھی ویکھ دی اجڑ گئی آئی بتول ڈر بنن دے ماں دوویں بھین بھی راہ ایک بہن دے گل لگن شبیر بہن دے سر تے بو سرے گیا تے ہون دسا اس مدینہ چ کے کرنا بی بی آدھی تو جواب دے نان کی نگری چون ٹوری تائی کم آئے ساڑے نان کے کیوں موک گئے آج ساڑے ماں میں ہوئے نا ساڑے ماں بینو سلام کرنا لائی کوئی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی جی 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 میں لکھ وری پڑھا میں نو کرم بابا میں نو کرم جی میں بسم اللہ کرم جی میں بسم اللہ کرم آئی دا مسلمان تو دانا رسول دیا چار دھیان تو کدی نو آنکھ میں منے دا تیرے دربار تہک گئی ہے ان والا یہ دھیا سنانی نہیں سگیا آدھی آئی میں نو سنانا میں تواڈی ماں زہرا واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کرم میں بسم اللہ کرم جیڈا غریب ہوئے چندہ کر کے مسجد تا بنوا لینا ہے کدائی جامعہ مسجد چلان کر کے آنکھاں رال کے چندہ کریے لوگ پوچھن چندہ کیوں کرے نا ہے انک آنکھیں جنت البقیع محمد دھی دی قبر کہیں نہیں دو ان دے پتہ رکھے نہیں ہے لگتا ہے محمد دی لگدی کچھ نہیں پاک سائن تواڈی مکان منظور فرماوے میرے بھائیاں دا صفے ماتم اچھایا مولا منظور فرماوے ہر مومن موالی نو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے جی جی میں بسم اللہ کر جی میں لکھ وری پڑھا سلمان محمد دین مارے آئے کدائی زاکر عالمہ تا سوال کر کے پوچھ مارے آئے کیوں نے بھائی جان جائیں تا بھیرا کوئی نائی مسلمان انہوں دروازے تا ون مارے آئے جائیں دے اٹھارا بھیرا آئے انہوں نانو بزارا سڑا کے مارے آئے وا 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 وا
رومنا لیو جدا بزار شام چو گزر گیا نالی دیا دیا آٹھ دیا بعد اک جمنی بزار چایا دیوارا تے خون ڈٹا سا دکان دا نوا دے دسا قربانی چھتا تے کرین دے ہو آتا چھتا تے نہیں کرین دے آتا وات دیوارا تے خون کیوں ہے آتا تین پتا نہیں جڑیاں گار بلائیں چوباس گیا نلی دیا دیا اس بزار چو مسلمان اتنا مارے آئے ماں پتر نہیں سجان آدھی آئے سجاد اتنا ویک تو غیرہ دا مریض ہے میری چاندار کائی واہ بھائی واہ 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 جی جوانی نصیب ہوئی سائن دازی ہو میں ناک میری پڑھا مسلمان محمد دین ماریا علی دیاں دیاں نو ماریا کدائی تاریخاں دپڑ کے میں اک مسلمان حسین دین نو کتنا ماریا ملان سائن سے بزار جد پتھران دی برسات ودھی ہے کائیں لے بھرا دیا کو لک دی آئی کائیں میں لے پچھو لک دی آئی چھوٹے چھوٹے آتمان کے آدھی آئی بابے دے قاتل و آخ میں نو موہ تے نہ مارے او میرے رخسار زخمی ہے میں تو ماچے چھلے دیر جی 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 میں نو کروں بھائی جانی کربلا تلائے کشم ملانگ سائے ایک وین تیرے آکھن دے کربلا تلائے کشم تا اتنی نہیں رنی جتنی دربارت رنی جدہ تاکت بانا لے آکے سکینہ کھجورہ لائے لائے پیو دے موت رومان لڑایا سمود مورا گیا دی اکی بال دی ملن آئی شبیر دی آنکھاں کھلیاں بی بی آدیا جواب دے مسلمان تیریاں دھیاں نو ماریا میں چھڑایا ہے مسلمان تیرے سجان نو ماریا میں چھڑایا ہے گالی سے دا جواب دے دور دائیں تیرا قاتل مرے دا ہے میں نو چھڑا وانا لائی کوئی او بابا اے دسا میں کیڑی بے واریا سا میں نو چھڑایا ہی کائیں سین راضی ہونے پاک امام حسین رنگ لبنے سین معصومہ دا صدقہ مولت وریاں دعائیں منظور فرما سین دے خالی ولن دا صدقہ مولت وریاں نیک حسرتاں پوریاں فرما میرے بھائیاں دا صفے ماتاں وچھایا منظور فرما جی میں کوئی تھک گئی ہیں بھائی جی ہاتھ کیوں بند میں لکھ میری پڑھا جے بندہ جے نہیں رننا سار چاہت میرے پاس میں ایک جدہ بھین دنیا تو ٹوری ہے چھوٹی جی قبر بنا کے بھین دی قبر تے بیٹھائی باکر آدھا ٹور بن جائے میں تا پھوپیاں پریشان ہوئے رات مات گئی شروع کیا دے پوری کائنات جدید مار بندہ جیٹائی غریب ہوئے چون سالان دا پوتر کوئی نہیں چھڑے دا باکر میں کیٹا غریب میں پردے سچ بھین چھوڑی ہوئی نا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ جی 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 میں لکھ بری پڑھا بھائی جان کہتا چھوٹیاں تا بھین دی قبر تے آئے دوئے آتمتے درا کے آدھائے میرا چھکڑی سلام ہوئی بی بی آدھیا وطن ولیا وینا ہے آدھا ولیا تو وینا بیرا معافی منگنا ہے آئی بی بی آدھیا امام تا غلطی تا جوڑ نہیں معافی کیوں منگنا ہے رو کے آدھائے پہلی معافی منگدا مسلمان تین مرین دے رین میں مجبور ہوں چھوڑا نہیں سکیا دو جی معافی ہے مگدہ دو دنیا تو ٹری ہے میں تینو کفن نہیں دے سکے بی بی آدھیا معاف کریں دیا ایک گل دا تو جواب دے جس لے بابے دا قاتل مرین دا ہے تو اکھی بند کیوں کر ہوئی نا آدھائی میں مجبور آئے میری بہنا نال آئے میری پھوپیاں دی چادر سین راضی ہونے
پاک سین تواڈی مکان منظور فرماوے میرے بھائیاں دا صفے ماتم وچ آیا مولا منظور فرماوے میں حقیر دی ڈیوٹی اپنی بارگاہ وچ منظور فرماوے ساڈے 12ویں آقا دا دل ظہور فرماوے اکھاں پہنچ کے صلوات بابا دے بلند خوش قسمت ہے او انسان جیندا علی جیا امام ہے علی امام صرف شیعہ تے سنی دا نہیں علی امام پوری کائنات دا امام ہے اگو ہر کائن دے ظرف دی بات ہے کوئی من لوے تو تے علی علی ہے کوئی نہ منے بولو تو صحیح یار انہاں دے بارے سوچنا نہیں چاہیدا انہاں نوں من لونا چاہیے ہاں جنہیں سوچے وہ شیطان بن گئے جنہیں صرف من لیا وہ سلیمان بن گئے سین راضی ہونے ایڈے کریم ہیں ایڈے لجپال ہیں انسان دی غربت نہیں لے دے جائیداد نہیں لے دے نیت پسند آوجے کہنو مات سدے دے بسم اللہ کرا نیت پسند آوے کہنو نانا چا سدے دن انہاں دے دروازے تے تو اسا نہیں پیندے انہاں دے دروازے دے ملائک سوالی ہیں انہاں دے دروازے دے نبی سوالی ہیں سین راضی انہیں بہت سارا پڑھ گئے بہت تھوڑا پڑھنے تے زیادہ فضائل دی گل نہ کریے آکھو تو میں جناب نو قصیدہ سناواں اجازت ہے نا جی اچھا ٹھیک ہے جناب جی ٹھیک ہے جناب میں نوکری کر پاک سین رنگ لو نے مل کے سلوات بابا دے بلند جی میں بسم اللہ کروں جی میں بھی قصیدہ ہے شب معراج دا بھائی دا حکم ہو گیا پڑھو تو کوئی ہو رہا ہوں تو چلو ہور ہی پڑھ لی سائیں چلو ایک قدر بھائی دے حکم دی تمیل ہی ہو گئی تو آکھو تو میں جناب نے سنا دوں گا کائنات دے خالق نے اپنے محبوب نو اپنے پیارے نو اس محمد نو جس کے بارے فرمایا تینوں نہ بناواں تو کائنات نہ بناواں جیویں اس نے اپنے محبوب نو سدے میں جناب نو اس دی عظمت دا قصیدہ سناون لگا اجازت ہے اج تیرے میرے پیارے دا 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 دعوت میری منظور کر دعوت میرے منظور کر مہمان بن ایک وار دا پتہ لگ ونے کائنات نو اج تیرے میرے پیارے دا زندگی دراز ہوئے سلامت رہو جبریل بار گائے خالق اج حاضر ہویا آکھن لگا میرا اللہ تسا حکم تا دیتا ہے بھی میرے محبوب دے دروازے تے ون تے میرا پیغام دے تے مولا تسا دسی تا نہیں پیغام کیڑا دے منا گل کیڑی کرنی ہے کائنات دے خالق نے حکم کیڑا دیتا ہے سلامت رہو سین راضی ہونے کیویں بھائی پیغام میرا میرے محبوب تائی پہچاوے او خالق پیا دے اج نماش لازمی ایتھے آویں ایک وار آ کے ویکھ ون ایک وار آ کے ویکھ ون نقشا میرے گھر بار دا اج تیرے میرے پیار دا بسم اللہ سلامت رہو
بھائی جان سڈن والے سڈیا پہنچن والا پہنچ گئے پردے دے اندروں نبیاں دا خالق بارو حسنین دا نانا آدا بیٹھا میرا لائے دے سفر تو اپنے گھر بلائے گھر تا بلا لیے میرے نال بلیں دا کیوں نے میرے نال بولیا میں شکل بھی کھاویں میں ویکھاں تو اللہ سونا کتنا ہے جدہ نبیان دے سردار نبی گالیا کیتی ہے پردے دے اندروں نبیان دے خالق جواب کیڑا دیتا ہے ہوے پیار تے فرق دے طالب مطلب چار ویل میں تیرے کول راندا ہاں علی دے روپ وچ بسم اللہ سلامت رہو سلامت رہو زندگیوں میں زندگیوں میں سلامت رہو کیویں بھائی ہوے پیار تا نہیں فرق دا طالب مطلب وچ ہر ویلے میں تیرے کول راندا ہائے علی دے روپ وچ اے وی میں کو ویکھنا ویکھیا اے وی میں کو ویکھنا ویکھیا کر منہ در کر اج تیرے میرے پیار دا یا علی تیرے نانو سلام یا علی تیرے نانو سلام یا علی تیرے نانو سلام یا یا علی تیرے نانو سلام یا علی تیرے نانو سلام کوئی اور نہ ہے نہیں ایسا ایکو نہ ہے میرے مولا کا جن ہر حال حلالی موالی سلام کر دے یا علی تیرے نانو سلام تیرے نانو جتھے بلندیاں مکدیاں اتھاؤں میرے مولا دا نام شروع ہوندا ہے سار چاہو حسنین دے بابے دی عظمت دساواں بزرگاں دا لکھیو ایک وائن ہے خط لکھ کے حاکم کوفہ دو مرنے دے اطلاع
تے اس قتل حسین کو کر چھوڑا تو شہر چید واہ بھائی واہ بسم اللہ بسم اللہ کرو میں بسم اللہ کرو سلامت رہو سنگازی بسم اللہ خوب سجائے تے وی سال دے بعد وچ کوفہ دے پے آندی اون دی واہ بھائی واہ بسم اللہ بسم اللہ سین راضی ہو لے جڑا 20 سال پہلے آئی آئی پیو محمل دی مہا نپیو آئی دربار بازار بند عباس دا پہرا لگا ہویا بسم اللہ بسم اللہ بسم اللہ میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ملنگ سائیں دے پکھی نو جرات نہ جو تو پر مار کے گزر ونے عظمت حسین دی قسم ہونی مولا عباس دی مزار تو آج کل ہی پکھی کوئی نہیں ملدا صدر چوک تے آ کھلی تیرا پہلا امام اتنا رونا داڑیاں جواں دے نال پس گئی ماں ملچ بہ گیا دیا بابا کہیں رو آئی رو گیا دا کھڑا بچڑا تیرے دکھ ودے روئیں دے بی بی آدھی ایک گھنے دکھیں سید رو گیا دے منہ تو نکا بٹا وے کوفے دا صدر بزارے ماں ملچ بہ گیا دیا دربار بازار پتران ڈسی دین میں تیری شریف دیا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ سیدہ دا جدا شریف دے وقت ونے مٹی سونے تو مہانگی مل دیئے روڑا لیو 20 سال دے بعد بھیرا مارے گئے پوتر مارے گئے چادر لے گئی اکبر دی برات گھن کے اس چوک تے آئی جتھا محمل رک گئے معاملہ دکھن آئی سجاد رک گئی ہے پپی دے معامل دے کول آیا دے اما معامل تو سر رک گئے ہاں بچڑا میں روکے روکے دے اما میری کانڈ برداشت نہیں کریں دی بی بی آدھیا ظالم نو آنکھ میں لی دی دیاں میرا پہلا سوال ہے سیدہ دی اما گڑا سوال ہے بی بی آدھیا ظالم نو آنکھ یا راہ تبدیل کریں یا میں نو چادر دے وے میری پیکی گلی قریب آ گئی بسم اللہ بسم اللہ بسم اللہ آلے تار دا لٹیو یا کافلے ابن زیاد دے دربار چائے اے ظالم تخت بہ گیا دا میرے دربار اچ کو شیعہ موجود ہے دربار دے کونے تو ایک ضعیف اٹھایا دا ودے دبوں پر طریقے دے چمیر مختار دیا شیعہ گئے دے سپاہیاں نو حکم دیتا سونیو مختار نو میرے دربار اچ پیش کرو بھائی جان سپاہی ٹر دے ہوئے زندان دے دروازے تے آئیں مختار دی کیڑی حالت ہے زانواں تے متا رکھی بیٹھا ہے رو کے آدھے تیرے وعدے تاج دیا ہے کیڑی مجبوری بن گئی ہے نہ زنجیر لائن پیشانی جا کے آدھا کیویں آیو آدھے نہ حاکم وقت یاد کیتا ہے اوکھیاں جہیاں کڑیاں کنجیاں مختار بھائی جان زندان تو باہر ہے کوئی ایڈا دلے رائی حسین دا نوکر کوئی ایڈا بہادر آئی گلت تو گل پیرے میڑیاں ہتھے ہتھ گڑیاں اجا دربار چ پہلا قدم نہیں آیا دربار یہ ایک بید پاس رہ گیا تے نو دیکھو حسین دا نوکر آ گیا ہے او دیکھو مختار آ گیا ہے سنیا تار گئے جیویں علی دی تھی سنیا ہے ان گئے نہیں سنیا جویں جدائی دی کان تے متا رکھی کھڑی آئی اتنی رولی ہے فضا دا چولا پوس گئی ہے
ਬੀਬੀਆਂ ਦੀ ਗਰਬਲਾ ਭਿਰਾ ਮਾਰੇ ਨੀ ਪੁੱਤਰ ਮਾਰੇ ਨੀ ਚਾਦਰ ਲੱਥੀਏ ਇੱਥੇ ਤੇ ਇਤਨੀ ਨੀ ਰੁਣੀ ਰੋਗਿਆਂ ਦੇ ਅੰਮਾ ਦੁਆ ਮੰਗਿਆ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਮਰੂੰ ਮਰਨ ਦੀ ਦੁਆ ਕਿਉਂ ਮੰਗਦੀ ਆਦਿਓ ਵੇਖ ਸਹੀ ਬਿਰਾ ਮੁਖਤਾਰੀ ਆ ਗਿਆ ਹੈ ਮੇਰੀ ਚਾਦਰੀ ਕਾਇਨ ਵਾਹ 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 ਮੁਖਤਾਰ ਤਖ਼ਤ ਦੇ ਕਰੀਬ ਆਏ ਇਹ ਜ਼ਾਲਿਮ ਦੇ ਅੱਖਿਆਂ ਦਾ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਮੇਰਾ ਖੁਸ਼ੀ ਦਾ ਰੋਜ਼ ਹੈ ਕਈ ਖਾਹਿਸ਼ਾਂ ਵੀ ਤਾਂ ਪੂਰੀ ਕਰਾਂ ਅੱਖਾਂ ਵਸ ਪਈਆਂ ਰੋਕਿਆਂ ਦਾ ਹੋਰ ਖਾਹਿਸ਼ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਂ ਸੁਣਿਆ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਦ ਹੁਸੈਨ ਮੱਕੇ ਹਜ ਪੜਨਾ ਹੋਏ ਆਪਣੇ ਸਿਪਾਹੀਆਂ ਨੂੰ ਨਾਲ ਭੇਜ ਮੈਂ ਮੁਰਸ਼ਦ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਵੰਨ ਕਰੇਂਦਾ ਜ਼ਾਲਿਮਾ ਦਾ ਹੁਸੈਨ ਥਾਈ ਮਿਲ ਵਨੀ ਤਵਤ ਮੱਕੇ ਨਾ ਵੈਸੇ ਪੂਰੇ ਦਰਬਾਰ ਚ ਨਿਗਾਹ ਮਾਰ ਗਿਆ ਦਾ ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰ ਇੱਥੇ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਹੋਵੇ ਪੂਰੇ ਦਰਬਾਰ ਚ ਰੋਸ਼ਨੀ ਹੋਵੇ ਹੌਸਲੇ ਜ਼ਾਲਿਮ ਨਿਜ ਸਾਥ ਵਧਾਏ ਤਲਵੀ ਪੌੜੀ ਤੂੰ ਤਸ ਚਾਕ ਮੁਖਤਾਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰਹਿ ਕੇ ਦੈ ਮੂੰਹ ਤੁਰੂ ਮਾਲ ਟਾ ਇਹੋ ਹੁਸੈਨ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਮੁਖਤਾਰ ਮੌਤ ਰੁਮਾਲ ਟੈਣ ਸੱਜੇ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਖੱਬੇ ਵਲੀਆਂ ਹੋਈਆਂ ਖੱਬੇ ਦੀਆਂ ਸੱਜੇ ਵਲੀਆਂ ਹੋਈਆਂ ਝੁਕਦਾ ਝੁਕਦਾ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਤੇ ਝੁਕਾ ਰੋਕਿਆ ਦਾ ਸ਼ਹੀਦ ਰਹਿ ਖੁਦਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਤੂੰ ਹੈ ਕੱਪਿਆ ਗੱਲ ਚਵਾਤ ਪਈਆਂ ਦੀ ਆਈ ਬੋਲਣਾ ਉਹ ਘਰ ਬਲਾ ਤਾਂ ਗਰੀਬ ਮੈਂ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਮੁਖਤਾਰ ਦੇ ਉਸ ਜੋਏ ਕੜੀਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਠੱਠੀਆਂ ਸਿਪਾਹੀ ਤੂੰ ਤਲਵਾਰ ਕਸ ਸੁਰਾ ਦਾ ਗੀਤ ਮਾਰਾਂ ਯਾ ਸੱਜਾ ਤੇ ਦੂਹਿਆਂ ਤੂੰ ਮੁਖਤਾਰ ਦੀ ਕੰਡ ਦੇ ਆਏ ਅੰਕਲ ਮਾਰ ਕੇ ਤੇ ਚਾਚਾ ਮੁਖਤਾਰ ਜੰਗ ਨਾ ਕਰੇ ਮੈਂ ਪਹਿਲੇ ਜੰਗਾਂ ਦਾ ਡਰਿਆ ਹੋਇਆ ਆਂਦਾ ਕੌਣ ਹੈ ਮੈਨੂੰ ਚਾਚਾ ਸੱਜਣ ਵਾਲਾ ਤੇ ਮੈਨੂੰ ਸੁਣਿਆ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਵੱਡਾ ਪੁੱਤਰ ਸੱਜਿਆ ਮੁਖਤਾਰ ਮੋੜ ਕੇ ਵੇਖਣ ਲੱਗਾ ਦਾ ਪਿੱਛੋਂ ਨਵੇਂ ਮੈਂ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਨਾਲ